لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی با خدای معظم که بر دوام این سر خواندن از 40 حدیث امام نووی. ام گشین حدیث از 40. عن عبد الله بن عمر رضي الله عنهما قال: أخذ رسول الله صلى الله عليه وسلم بمنكبي فقال: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. عبدالله قرآن عمری خدا تعالی شوی و بی راضی بیتن بشتم پیغمبری صلی الله علیه و سلم ملی من گرد و گوت من كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. قلت من تو دنیای دا وکی مروفکی غریب با یانجی تو وکی مروفکی ریوینگ با. پیغمبری صلی الله علیه وسلم چو گوته تو وکی مروفکی غریب با دنیای دا، یعنی وقتی که کسی باجیره کی چیتا باجیره کی دی یانجی جوالاته کی چیتا والاته کی دی وی والاتی وی کشنیکا بود چیتن یه غریبه ورزانیتن نجهویه ورزانیتن روجک دهیتن یانجی چند ساعتک دیتن و دزوری توجه خو شبر هندی یه غریبه توی والاتی دا یانجی توی باجیره دا ها حسا ام جید غریبین دنیای دا و او عرده نجهمه بلکو همی تاتی خیراب دست خوبه بینیم پشتی هنگی جوی جه هنی بار کین و جوی دنیای بار کین و نمین الوی دنیای او عابر سبیلین یانجی تو کسی که روینگی توی بوشوله کی هاتی وقتی گوته افشوله هنی کر تو دی چیو تو نامین یلویره. وكان ابن عمر يقول وهروصى عبد الله قرآن عمري قد إذا أمسيت فلا تنتظر الصباح. هكر تابو شف تو نمين الهيفيو هندي كو سبيدا يانجي روش سرتدا بهتن وجا بيتن هو صابجين ام وصى حياته خو بين سري وقت كل ما بو شف بيجن ابو هني دي موهيك شفه وسبيدا سرمدانا هتن وروش سرمدانا هتن بیتن او وقت بیتن ابی کدی ملک الموت رو حما کشیتن بر هندی ام دی باشترین عمل کین و دی چه عملی باشه دی بیبدس خوبین اگرم حساب بشین کوزانا اوی حدیث هنید باب زهر و تقوی داتینن کو او حدیث هنید دیوال مکتن کو تقوی دفمه پیدا بیتن و زهر دفمه پیدا بیتن و بین مروفت خودی اگرم اوی حدیث هنید جیبه جی کین و گود و اذا اصبحت فلا تنتظر المساء وهكر تابوس بيدا نامين الهيفيو هندي كو شف سرتدو بيتن دي سا اگر ام حساب بجين دي بينا كسب تقوى وكسب باش عرديدا يعني اگر ما بوس بيدا ام بجين خلاص نابيت شف بلكي ملك المطرحة ما بكيشي وش في دنياي بار كين ام دي مجبور بين في روجه هنيدا باشترين عمل كين فيجا هاد بيتن حساب بجين ما بوس بيدا نامين الهيفيو هندي كودي ما بيت شف اگر ما بوس شف نمین الهیویا هندی کدی رو سرمدا هتن چنکی لابد ایک جوان روزا او کدی ملک الموت رو حاده کشیدن یعنی ایک جوان شوا او شوا کدی ملک الموت رو حاده کشید دیش به دنیای بار کی و خذ من صحتك لمرضك و هر وسط تبکه تو سخلم یا خوب دلی و بزانه بری کنه ساخیر سرتدا بیتن جبرکو وقتی کو تو یه ساخلم تو دی شی عبادتی کی و تو دشی سجده رب العالمین بی و تو دشی روزیا گیری و تو دشی شف نویجیا گی چنکی جسمه کی ساخله مل دفته هی اما وقتی که نساخید سرتداهات تو نشی اوان عبادت تنیب کیش بر هندی تو اوی صحت هنیب دلی و بزانه بری که نساخید سرتدا بیتن و من حیاتی که لیموتی و هر وصا تو جیان خوب دلی و بزانه بری که مرن سرتدا بیتن هر کسی که جمعت به حیاتی دا وقتی که هی کودی تدامیتن پشتی هنگی دیبار کتن بجد اوی وقتی هنی اوی البرد سلیمه ویتن ام بخوب دلی وفزانین و ام عبادتی تداب کین و خونیزی رب العالمین بکین و تقوى رب العالمین الدف مهبیتن بریکو مرن سرد مدا بیتن بس برکو وقتی کو مرن هات خلاص و همیتش دست در کفتن و تو نشی عبادتی بکی مجالتا نما
جبر هندید ویتن اوی حیات هنیم دلی ببزانین بریکو مرن سرمدا بید حتی ویری بلا بز بید والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال